Alhamdulillah. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي، وفاطمة سيدة نساء أهل الجنة، والحسن والحسين سيدا شباب أهل الجنة. وقد قال عليه الصلاة والسلام: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان، أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई साथी मोहब्बत सां दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، इंतिहाई ज़ी क़दर ज़ी वक़ार साथियों, मुंहिंजा मुहतरम दोस्तो, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां असांजो हिन ॻोठ जाफ़र आबाद सखर जे अंदरि हिन शुहदाए इस्लाम जे उनवान सां मुनक़िद कयल अॼु जे हिन प्रोग्राम में 16 मुहर्रमुल हराम जी शाम ऐं 17 मुहर्रमुल हराम जी राति में 1446 हिजरीअ में बिरादर मुकर्रम मुजाहिद इस्लाम फ़क़ीर अब्दुल हमीद महर साहब जन जी दावत ते राति जे हिन पहर में क़ुरान जी पाक महफ़िल में यकीनन महज़ अल्लाह रब्बुल इज़्ज़त खे राज़ी करण जी नीयत सां गॾु थिया आहियूं। दुआ आहे त अल्लाह तबारक व तआला तव्हां ऐं असांजी हिन हाज़िरीअ खे मंज़ूर व मक़बूल फरमाए। ماشاءالله ڪافي بزرگن جا ۽ عالمن جا بيان ٿي گذريا. گرميء جي به انتهائي شدت آ، اوهان جي ٿڪاوٽ جو به احساس آ. بس ڪوشش ڪيان ٿو ته مختصر کان مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان. دعا آهي ته الله تبارڪ و تعالي مون کي حق سچ ڳالهائڻ، اوهان کي ان جي سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ساٿي محنت ڪن ٿا، جدوجهد ڪن ٿا، جفاڪشي ڪن ٿا، ڪوشش ڪن ٿا، پاڻ پتوڙين ٿا ۽ وڏين محنتن کان پوء ههڙن پروگرامات جو ۽ محفلن جو انعقاد ٿو ٿئي. هنن پروگرامن جو مقصد اهو ناهي ته بس ماڻهو اچن عالمن بزرگن اڪابرن کان هڪڙي ڪن مان ڳالهه ٻڌي ۽ ٻئي ڪن مان ڳالهه ڪڍي ڇڏين بلڪه مقصد اهو آهي ته ساٿي الله جي پاڪ قرآن کي ٻڌن، الله جي پاڪ قرآن کي سمجهن ۽ پنهنجي زندگي الله جي پاڪ قرآن جي حڪمن جي مطابق گذارين. قرآن عنوانات سان ڀريو پيو آهي. توحيد الڳ عنوان آ، سيرت الڳ عنوان آ، صحابه الڳ عنوان آ، سمنڊ الڳ عنوان آ، درياء الڳ عنوان آ، هوا الڳ عنوان آ، باهه پاڻي الڳ عنوان آ، حيوانات، نباتات، جمادات الڳ عنوان آ. پر محرم الحرام جي مهيني ۾ تقريباً اسان جا علماء ڪرام ۽ بزرگ صحابه جو تذڪرو ڪندا آهن ۽ صحابه جي تذڪري ۾ هڪ جناب امير عمر جو گهڻو تذڪرو ٿيندو آهي ۽ ٻيو سيدنا امام حسين جو گهڻو تذڪرو ٿيندو آهي. ڇو ته هن محرم الحرام جي مهيني ۾ جناب امير عمر جي به شهادت ٿي آ ان محرم الحرام جي مهيني ۾ سهڻي امام حسين جي شهادت به ٿي آ. اسان جون محفلون جاتي به هونديون. اسان حضور جي سمورن صحابه جو تذڪرو ڪندا هون. سهڻو ابوبڪر صديق هجي ان جو تذڪرو به ٿيندو، سهڻو عمر فاروق هجي ان جو تذڪرو به ٿيندو. معني توجه ڪجانء هي الله جو پاڪ قرآن آ، توکي الله جي پاڪ قرآن کي مڃڻو پوندو، بلڪل اهڙي طرح توکي مديني جي مير جي سمورن صحابين کي مڃڻو پوندو، جهڙي طرح تون قرآن جي هڪ هڪ آيت کي مڃيندين. اهڙي طرح توکي مديني جي مير جي هڪ هڪ صحابيء کي مڃڻو پوندو. قرآن ۾ هڪڙيون آيتون جيڪي محڪمات هن، ٻيون آيتون جيڪي متشابهات هن. محڪمات معنيٰ آيت به هجي، ترجمو تفسير به سمجهه ۾ اچي. متشابهات آيت ته هجي، ان جو ترجمو تشريح سمجهه ۾ نه اچي. جيئن رب فرمايو. قل هو الله احد آيت به آهي، ترجمو به آهي، تفسير به آهي، رب فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين آيت به آهي، ترجمو به آهي، تفسير به آهي، رب فرمايو ورفعنا لک ذڪرک آيت به آهي، ترجمو به آهي، تفسير به آهي، رب فرمايو رضي الله عنهم ورضوا عنه آيت به آهي، ترجمو به آهي، تفسير به آهي. ان کي چئبو آهي محڪمات ۽ متشابهات. رب فرمايو، ياسين، رب فرمايو، طٰه، رب فرمايو، حاميم، رب فرمايو، الف لام ميم، رب فرمايو، ڪاف ها يا عين صاد. هي قرآن جون آيتون هن، قرآن جا لفظ هن. انهن جي ترجمي جي ڪنهن کي خبر ڪونهي، انهن جي ترجمي جي ڪائنات جي الله کي خبر آ. اوهان توجه آهي نه؟ هاڻي تون هو آيتون به مڃيندين، تون هي آيتون به مڃيندين، جن جو ترجمو سمجهه ۾ ايندو ان کي به مڃڻو پوندو، جن جو ترجمو سمجهه ۾ نه اچي انهن کي به مڃڻو پوندو. بلڪل اهڙي طرح مديني جي مير جو ڪو صحابي توکي سمجهه ۾ اچي ته به مڃڻو آ، آقا جو ڪو صحابي توکي سمجهه ۾ نه اچي ته به مڃڻو آ. ڀلي توجه ڪجانء، سهڻي ابوبڪر صديق کي به مڃڻو آ، جناب عمر فاروق کي به مڃڻو آ، جناب عثمان ذوالنورين کي به مڃڻو آ، جناب علي المرتضيٰ کي به مڃڻو آ، حضرت بلال، حضرت سعد، حضرت سعيد کي به مڃڻو آ، حضرت حمزه، حضرت طلحه، حضرت عباس کي به مڃڻو آ، جملي کي ضايع نه ڪجانء، جناب امير معاويه کي به مڃڻو آ ته جعفر آباد وارا مديني جي مير جي سوا لک صحابه کي مڃڻو آ. نعري هڻڻ وارو مجاهد آ تان ڇو سست ٿي ويا هو بيان ٻه ٽي ٻه ٽي مان ڪري سفر ڪري ڪري تان وٽ پهتو تان جي بيٽري چولو آ ها سائين تان ٿڪي ڀلا بيان تان ڪيا آهن ڇا صبح کان نعرو هڻو به مجاهدن وانگر نعري جو جواب به مجاهدن وانگر ڏيو. نعرہ تڪبير جمعيت علماء اسلام قائد جمعيت مولانا فضل الرحمان علامه طارق خالد محمود سومرو علماء ديوبند علماء ديوبند نعرہ تڪبير. هي محرم الحرام جو مهينو اچي ٿو نه. هڪ ته الله معاف ڪري ڳالهايون ٿا ته ساٿي ڪاوڙجن ٿا. محرم الحرام جي ان مهيني ۾ ئي ساٿين کي امام حسين ٿو ياد پئي. انهن ڏينهن ۾ بس وري ڳالهه وسري ويندي ڇا ٿيو ڇا نه ٿيو. ڳالهه سمجهو ٿا نه ابا. اسان کي امام حسين سڄو سال ياد هوندو آ. ڏاڍا چئو نه سبحان الله. ها وري توجه ڪر ۽ ٻيو خاص ڪري هن مهيني ۾ ايڏي بڪواس ٿا ڪن. صحابه جي باري ۾ ايڏي غليظ زبان استعمال ٿا ڪن، صحابه جي مٿان ايڏو تبرع ٿا ڪن جن کي لفظن ۾ بيان نه ٿو ڪري سگهجي. مان ساٿين کي چوندو هان بابا ڪاش ڪي تون صحابه کي پڙهين ها. صحابه کي نه پڙهي هئي پر مرشد علي کي پڙهي ها. مرشد علي کي نه پڙهي هئي ڪاش ڪي سهڻي حسن کي پڙهي ها. سهڻي حسن کي نه پڙهي هئي ڪاش ڪي تون سهڻي حسين کي پڙهي ها. ماڏي توجه ڪجانء. مان ساٿين کان پڇندو هان بابا توهان کي هڪڙو مديني جي ڌرتيء تي سائو قبو نظر ايندو. ابا آهي نه سائو قبو؟ ڪير ڪير ويا آهن مديني پاڪ؟ هٿ ته کڻو مان ڏسان مديني پاڪ ڪير ڪير ويا آهيو ابا؟ توهان ته پڪ اکين سان ڏسي آيا هوندؤ باقين موبائل تي ڏٺو هوندو. ابا سائو قبو مديني ۾ آهي نه؟ ڪنهن جو آ؟ ڳالهايو ڪنهن جو آ؟ اها ته سڀني کي خبر جو ابا ڪنهن جو آ؟ مديني جي مير جو سائو قبو منهنجي سائين جو. جنهن لاء منهنجي سائين فرمايو هو، ما بين بيتي و منبري روضة من رياض الجنة منهنجي آقا فرمايو، ٻڌو دنيا وارو هن روء زمين تي ڪائي جنت ڪونهي پر ها هڪڙي ٽڪڙي کي رب جنت بڻايو آ ۽ اهو ٽڪڙو مان محمد ڪريم جي منبر کان وٺي مان محمد ڪريم جي گهر تائين جيڪو ٽڪڙو آ، رب ان ٽڪڙي کي جنت جي باغن مان هڪ باغ بڻائي ڇڏيو آ. هڪڙو روزو مديني جي پاڪ ڌرتيء تي، ٻيو روزو ڪربلا جي ريگزار ڌرتيء تي، مديني جي روزي ۾ مديني جو مير آرامي آ، ڪربلا واري روزي ۾ منهنجي سائين جو ڏوهٽو سهڻي حسين رضي الله تعالٰي عنه آرامي آ. هاڻي توهان کان پڇان ٿو، ابا ان مديني واري روزي ۾ منهنجي سائين جي قدمن ۾ ٻه ٻيون شخصيتون به ستل هن. ابا آهن نه ستل؟ ابا آهن نه؟ نالا خبر اٿو؟ هڪ حضرت ابوبڪر، ٻيو حضرت عمر. رضوان الله تعالٰي عليهم اجمعين. ڳالهه کي غور سان ٻڌجانء. هڪ سهڻو ابوبڪر، ٻيو سهڻو عمر. مان ساٿين کان پڇان پيو، مان چيم ٻڌاء ڪربلا جي ريگزار ڌرتيء تي ڪو روضو آهي؟ چي سائين آهي. مان چيم اهو روضو ڪنهن جو آ؟ چي مرشد حسين جو آ. مان چيم مرشد حسين ان روضي ۾ اڪيلو آرامي آ يا ڪو ٻيو به گڏ دفن ٿيل آ؟ چي سائين ٻه ٻيا به دفن ٿيل آهن. مان چيم اهي ڪير هن؟ چي ڪربلا جا شهيد آهن. مان چيم ڪربلا جي شهيدن جا نالا ڇا آهن؟ قيامت جي صبح قائم ٿي سگهي ٿي، توکي ملنگ انهن شهيدن جا نالا ڪونه ٻڌائيندو. اچ توکي مان ٻڌايان، مرشد حسين سان گڏ مرشد حسين جي ان روضي ۾ ڪربلا جا ٻه شهيد ستل آهن، ٻئي سهڻي علي جا فرزند آهن، ٻئي سهڻي حسين جا ڀائر آهن، هڪڙي جو نالو ابوبڪر آ ته ٻئي جو نالو عمر آ. نعرہ تڪبير شان ابوبڪر صديق شان عمر فاروق شان سيدنا امام حسين نعرہ تڪبير. مان ساٿين کي چوندو هان پنهنجي ذوق ۾ مديني جي مير هڪ دفعو سائين جن آيا، هڪ پاسي ڏانهن سهڻو ابوبڪر صديق هو، ٻئي پاسي ڏانهن سهڻو عمر فاروق هو، منهنجي سائين جو هڪ هٿ سهڻي ابوبڪر صديق جي هٿن ۾ هو، مديني جي مير جو ٻيو هٿ جناب عمر فاروق جي هٿن ۾ هو، منهنجي سائين فرمايو، هذا نبعث يوم القيامه، هذا نبعث يوم القيامه، هذا نبعث يوم القيامه. دنيا وارو ٻڌو، لکڻ وارو لکو، نوٽ ڪرڻ وارو نوٽ ڪيو، ڏسڻ وارو ڏسو، قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم پنهنجي روضي مان ان حال ۾ اٿندم جو مان محمد ڪريم جي سڄي پاسي منهنجو ابوبڪر هوندو، مان محمد ڪريم جي کٻي پاسي منهنجو عمر هوندو. مان ذوق ۾ هيئن چوندو هان، جڏهن قيامت جي ڏهاڙي مرشد حسين پنهنجي روضي مان اٿندو. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ قيامت جي ڏهاڙي جڏهن مرشد حسين پنهنجي روضي مان اٿندو. جعفر آباد وارو، مان ذوق ۾ هيئن چوندو هان، منهنجو وجدان هيئن ٿو چئي، مرشد حسين جي سڄي پاسي به ابوبڪر هوندو ته مرشد حسين جي کٻي پاسي به عمر هوندو. توکي حسينيت جي خبر ئي ڪونهي. تو حسينيت کي پڙهيو ئي ڪونهي، الله جو قسم. اي وهابي حسين جا گستخ منڪر بي ادب اٿئي بي ادب. مان چيم اباڻي توکان سرٽيفڪيٽ وٺان ته مان سهڻي حسين جو عاشق هان، توکان لکرائي وٺان ته مان سهڻي حسين جو عاشق هان، توکان سرٽيفڪيٽ وٺان ته منهنجي دل ۾ حسنين ڪريمين جي محبت آ. جعفر آباد وارا نه، مون کي ڪنهن جي سرٽيفڪيٽ جي ضرورت ناهي، منهنجي محبت جي لاء سرٽيفڪيٽ الله جو پاڪ قرآن ڪافي آ. سهڻو حسين ڇا هو الله جو قسم پڙهو ته سهي. بس هاڻي اچو اچو ته مان توکي سهڻو حسين ٻڌايان. آئو لوگو تمهين بتائون حسين سنيون ڪي جان ڪيسا. مان واعدو ڪيو آهي واعظ جلدي ختم ڪندم مونکي تقريبن 20 منٽ ٿي ويا باقي 10 منٽ انشاء الله. آئو لوگو تمهين بتائون حسين سنيون ڪي جان ڪيسا. ڪربلا ڪا وو حسين شهزاده حسين جنتي جان ڪيسا. ذرا تصور ۾ لاؤ اپني وو دوش نبوي ڪا پيارا منظر. شاعر چئي ٿو سهڻي حسين جي بچپن تي نظر ته ڪر، سهڻو حسين وڏي شان وارو هو، وڏي مان وارو هو، وڏي مرتبي وارو هو، وڏي فضيلت وارو هو، جنهن سهڻي حسين جو نالو رکڻ وارو آمنه جو لال پاڻ هو، جنهن سهڻي حسين جي ڪن ۾ بانگ چوڻ وارو الله جو محبوب نبي پاڻ هو، جنهن سهڻي حسين جي ڪن ۾ تڪبير چوڻ وارو منهنجو سائين پاڻ هو، جنهن سهڻي حسين کي گٺي ڏيڻ وارو آمنه جو لال پاڻ هو. رب محمد جو قسم سهڻي حسين کي قرآن جي پهرين تعليم ڏيڻ وارو آمنه جو لال پاڻ هو، سهڻي حسين کي هٿ کان وٺي ڪري پنڌ گهمائڻ وارو سيکارڻ وارو مديني جو مير پاڻ هو. الله اڪبر ڪبيرا اهي حسنين ڪريمين جنهن جي لاء مديني جي مير فرمايو هو الحسن والحسين سيدا. شباب اهل الجنة او دنيا وارو اهي ٻئي ٻچڙا حسن ۽ حسين مان جنت جي جوانن جا سردار اٿو. ان حسنين ڪريمين جو ذڪر نڪتو آ جنهن جي لاء مديني جي مير فرمايو هو، هما ريحانتاي من الدنيا او دنيا وارو اهي ٻئي ٻچڙا حسن ۽ حسين مان محمد ڪريم جون دنيا جون بهارون اٿو. ان سهڻي حسن ۽ حسين جو تذڪرو نڪتو آ جنهن جي لاء حضرت برا رضي الله تعالٰي عنه کان روايت آ، چئي ٿو هڪڙي ڏهاڙي ٻئي ٻچڙا اچن پيا، منهنجي سائين جي رحمت واري نگاهه، هي نبين جو سردار نبي، هي رسولن جو پڳدار نبي، هي ڪائنات جو مهدار نبي، هي الله جو دلبر، هي نبين جو افسر، هي شافع محشر، هي ساقي ڪوثر، هي بلند و بالا قدر، هي رحمت جو سمندر، منهنجي سائين جي رحمت واري نگاهه انهي ٻنهن ٻچڙن تي پئي. حضرت براء فرمائي ٿو، مديني جي مير فرمايو، ابصر حسنا و حسينا فقال اللهم اني احبهما فاحبهما او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا رب، مان محمد ڪريم هنن ٻنهي ٻچڙن سان محبت ڪندو آهيان، او منهنجا الله تون به هنن سان محبت ڪجانء. جيڪي مديني جي مير کي ايڏا پيارا ها. وقت ڪونهي مان تفصيل ۾ نٿو وڃان، بهرحال مان ساٿين کي چوندو آهيان حسنين ڪريمين کي پڙهو به ته سهي نه ابا ائين نه. ائين جو گلاس لڳي ٿو نه خبر ئي ناهي همراهه. ابا سمجهو ٿا نه گلاس ڇا جو؟ ها گهڻي خبر آ همراهه کي. بابا هر شيء ۾ پنهنجو نشو آ نه. ها سائين چوندا آهن بابا هن کي موبائل جو نشو آ، هن کي موٽر سائيڪل جو ابا ائين آهي نه. ها سائين بس گاڏين جي پويان ائين نئون ماڊل گاڏي ايندي خري گاڏين جي پويان چريو آ نشو چڙهيل اٿس. ڳالهيون آهن دنيا جون، هر شيء ۾ پنهنجو نشو. جيئن دنيا ۾ به شراب آ، آخرت ۾ به شراب آ. دنيا جي شراب کان رب منع ڪئي، نه پيئجانء، نه پيئجانء، منهنجا بندا نه پيئجانء، مان رب روڪيائين ٿو، اهو نه پيئندين ته جنت ۾ مان تنهنجي لاء شرابن طهورا تيار ڪري ڇڏيو آ. ها نه پيئجانء، شراب شراب ۾ فرق، نشي نشي ۾ فرق. هي جو همراهه گلاس هنيو ٻه همراهه جهليون پيا، بابا مان وڃان مونکي جهلجانء، بابا مونکي ٽيڪ ڏجانء. ابا ائين آهي نه؟ ها سائين اڙي مان وڃانو ٿو، مان وڃانو ٿو. انا لله و انا اليه راجعون ڪاش ڪي تون قرآن جو نشو حاصل ڪرين ها. الله جو قسم وڏو قرآن ۾ مزو آ، تان پڙهيو ڪونهي، تان تي معيار ئي ڪونهي. جن قرآن پڙهيو انهن جا ٻيڙا پار ٿي ويا. ها ها جن قرآن پڙهيو انهن جا ٻيڙا دنيا ۾ به پار آخرت ۾ به پار. اسان پڙهيو ئي ڪونهي خبر ئي ڪونهي. جنهن قرآن نه پڙهيو آهي ته خبر ڪهڙي حق ڇا آهي سچ ڇا آهي. سمجهو ٿا نه ڳالهه کي ابا، حق ڇا آهي باطل ڇا آهي، پنهنجو ڪير آ پرايو ڪير آ، دوست ڪير آ دشمن ڪير آ، حق تي ڪير آ ناحق تي ڪير آ، خبر ئي ڪونهي. ديوبندين تي ته گهڻن جي ڪاوڙ آ، سمجهو ٿا نه ابا، مسلڪي ڪاوڙ به هنن جي مٿان. ۽ وري يارن جي ڪاوڙ به هنن جي مٿان. مان چيومان ڪاوڙ توهان جي لهي ڇو نٿي؟ جنهن ڏينهن کان پاڪستان آزاد ٿيو آ حڪومتون توهان وٽن ڪيو ڇا اٿو؟ ابا ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه؟ نالو رکيو اسلامي جمهوريه پاڪستان، وري وچ ۾ رياست مدينه جو به نعرو به هنيائون. مان چيم نالو هيڏو مقدس ۽ ڪم ڇا آهن؟ هو جيڪا رياست مدينه حقيقي هئي نه 1400 سال پهريان، ان ۾ ڇا ٿيندو هو؟ رياست مدينه ۾ اميرن کان وٺندا ها ۽ غريبن کي ڏيندا ها. ۽ هنن جو اسلامي جمهوريه پاڪستان غريبن کان کسڻو اميرن جا بب ڀرڻ آهن. ابا ائين آهي يا ناهي؟ ابا ڳالهايو آهي يا ناهي؟ ڇا ناهي پاڪستان ۾ الله جو قسم هيڏيون نعمتون پاڪستان جي اندر سمنڊ پاڪستان ۾ دريا پاڪستان ۾ نهرون پاڪستان ۾ چشما پاڪستان ۾ چار موسمون پاڪستان ۾ گرمي پاڪستان ۾ برفباري پاڪستان ۾ هر قسم جو اناج پاڪستان ۾ هر قسم جو ڦل فروٽ پاڪستان ۾ هيرا جواهرات موتي سون چاندي پاڪستان ۾ ڪوئلو قسمين قسمين پاڪستان ۾ گئس پاڪستان ۾ تيل پاڪستان ۾. ڇا ناهي؟ مان ساٿين کي چوندو هان مان تقريبن دنيا جا ملڪ گهمي آيو آهيان رب گهمائي ٿو هن قرآن جي برڪت جي ڪري ههڙو ملڪ مون کي ڪاٿي نظر ڪونه آيو آهي. هيڏيون نعمتون ۽ پوئتي ڇو آيون؟ سهڻو حسين جڏهن وڃي پيو ڪربلا جي ريگزار ڌرتي تي صحابه چيو حسين نه وڃ. اي ڪربلا وارا! تنهنجي بابي علي سان سچا نه ٿيا، تنهنجي ڀاء حسن سان سچا نه ٿيا، توسان ڪڏهن سچا ٿيندا؟ بظاهر دلي محبت توسان هوندي، انهن جي تلوار يزيد سان گڏ هوندي، ٿيو اهو ئي، ڪربلا جي ريگزار ڌرتيء تي منافقت جا اعليٰ مثال قائم ٿيا. جن خط لکي مرشد حسين کي گهرايو، انهن جي تلوار ئي مرشد حسين جي خلاف استعمال ٿي. ۽ اڄ ڇا آهي؟ ابا جيڪي ظلم ڪن اهي يزيدي ٽولي وارا آهن. ناحق ڪن يزيدي ٽولي وارا آهن. دين جا دشمن يزيدي ٽولي وارا، اسلام جا دشمن يزيدي ٽولي وارا، قرآن جا دشمن يزيدي ٽولي وارا. ابا اهي يزيدي ٽولي اهي ئي ڪم آهن. اڄ ڇا ٿو ٿئي؟ اڄ صرف ٿوري چينجنگ آ. بابا سائين اسان توهان سان گڏ آهيون. الله اسان توهان سان گڏ آهيون گهٻرا سائين دلي محبت آ توهان سان ۽ جڏهن ووٽ ڏيڻ ويندا نه پوء انهن جي اها ترار معنيٰ پرچي ٺپو اها ترار هن يزيدي ٽولي سان گڏ هوندي جن ظلم جبر ۽ ڏاڍ جي انتها ڪري ڇڏي اغواء براء تاوان عام اسٽريٽ ڪرائيم عام. اڄ ڀتا خوري عام نڪري سگهو ٿا رات جو اٺين نائين کان پوء گهر کان ٻاهر. وڃو ته موڪلائي وڃو ابا موٽان الائي نه موٽيان وري ٻن مهينن کان پوء نه ملاقات ٿئي. ڀاڪر پايو ۽ ويٺو آ نه غازي. ها سائين ڳالهه اها ئي آ. حسينيت جي دعوائون ڪرڻ وارو حسينيت کي پڙهو. الله جو قسم ڪربلا جي ريگزار ڌرتيء تي مرشد حسين ناني محمد رسول الله جي امت کي اهو پيغام ڏنو، ٻڌو! هيء هڪڙي گردن آ، اهڙيون سوين، هزارين، لکين گردنيون ڇو نه هجن، ڪٽجي وڃن ته هزار دفعا ڪٽجي وڃن، پر الله جي چوکٽ کان علاوه غير الله جي چوکٽ تي نه جهڪن. ان جي ڪري. موٽي اچو، توبه ڪيو، استغفار ڪيو، رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪيو. مان چيم حسينيت ڇا آهي؟ آئو لوگو تمهين بتائون حسيني سنيون ڪي جان ڪيسا آئو لوگو تمهين بتائون حسين سنيون ڪي جان ڪيسا ڪربلا ڪا حسين شهزاده حسين جنتي جان ڪيسا ذرا تصور ۾ لاؤ اپني وو دوش نبوي ڪا پيارا منظر پھر تمھين يي خبر ملي گي حسين ميري جان ڪيسا دل دلبران ڀي حسين ھي غم عاشقان ڀي حسين ھي دل دلبران ڀي حسين ھي غم عاشقان ڀي حسين ھي صف بر زمين ڀي حسين ھي سر آسمان ڀي حسين ھي جهان فيصلي هو ضمير ڪي ڪسي آدمي ڪي خمير ڪي وهان لاک ابن زياد هو وهان لاک ابن زياد هو وهان ايڪ جان ڀي حسين هي. حسينيت کي پڙهو، سمجهو ۽ سهڻي حسين جي نقش قدم تي پنهنجي زندگي گذاريو. وقت ڪونهي گرمي به شدت آ اڌ ڪلاڪ ٿي ويو آ. جمعيت علماء اسلام ان حسينيت واري رستي تي هلي ٿي. ظالمن سان مهاڏو اٽڪايون بيٺي آ. جابرن سان مهاڏو اٽڪايون بيٺي آ. وقت جي يزيدن فرعونن سان مهاڏو اٽڪايون بيٺي آ. اڄ مولانا اڪيلو نروار بيٺو آ نه. ڪوشش ڏاڍي ڪيون ته مولانا کي مڃايون ڏا الله جو قسم ڪوشش ڪيون ذميداري سان باوضو هان قرآن سامهون پيو آ مولانا چو ته اسان موقف ڏيندا آهيون ان تي ڊٽ ڪي بيهندا آهيون اسان وڪامجڻ وارا نه آهيون اهي ٻيا اٿو ڳولي وٺو ها ڏاڍي ڪوشش ڪيون ڏاڍي ڪوشش ڪيون جڏهن مولانا کي خريد نه ڪري سگهيا ۽ خريد ڪرڻ جي وس جي ڳالهه به ناهي. ڇو ته مؤمن سودو دنيا وارن سان نه ڪندو آ، مؤمن سودو ڪائنات جي الله سان ڪندو آ. ها هاڻي شروع ٿي ويو آ مدارس مدارس مدارس. ابا مدرسن توهان کي تڪليف ڪهڙي ڏني آ، توهان کان پئسا وٺن ٿا؟ ٻڌايو حڪومت کان پئسا وٺن ٿا مدرسا؟ هي پاڻ جهوليون جهلي ساٿي اچن ٿا ۽ طالبن جي خدمت ٿا ڪن. مدرسن ۾ آهي ڇا قرآن جي تعليم؟ مدرسن ۾ آهي ڇا حضور جي حديث شريف؟ مدرسن ۾ آهي ڇا طالبن کي اخلاق سيکارين ٿا، ڪردار سيکارين ٿا، گفتار سيکارين ٿا، طالبن کي. پنهنجي زندگي گذارڻ جو طريقو ۽ سليقو سيکارين ٿا. يونيورسٽين تي نظر ڪر، ڇا يونيورسٽين جي اندر آڪسفورڊ جي پڙهائي، انگريز جي پڙهائي، يهود و هنود جي تعليم. پڙهائين ٿا. يونيورسٽين جي مان ڳالهه نٿو ڪرڻ چاهيان، ڳالهائيندم وري چڱا ڀلا ڪاوڙجي پوندا. مان ساٿين کي چوندو آهيان ڪنهن يونيورسٽيء جي ڪنهن شاگرد جي مٿي تي قرآن رکي. ان کان پڇ ته يونيورسٽيء جي اندر ڇاهي ته توکي ٻڌائيندو. الله جو قسم. يونيورسٽين ۾ ڇاهي توکي ٻڌائيندو. ڇاهي؟ مان نٿو بيان ڪيان، ڪاوڙجي پوندا. ماري توجه ڪر. چيائين سائين مدارس 50% رجسٽرڊ ناهن. مان چيم مدرسا ته رجسٽرڊ ڪرائڻ جي لاء تيار آهيون، رجسٽرڊ ٿيڻ تي پابندي ڪيائين آ. پابندي هڻڻ وارا ڪير آهن؟ مولانا جي تقرير ٻه ٽي سال پهريان جي موجود آ. مولا چيو پابندي هڻڻ وارا توهان هو. اسان ته رجسٽريشن ڪرائڻ جي لاء تيار هون. ليڪن توهان ڪرڻ جي لاء تيار ناهيو. چون ٿا اسان کي خبر ناهي مدرسا هلائڻ وارا ڪير هن. مان ذميداري سان ڳالهايان ٿو هر شيء جي خبر اٿن. هاڻي ٻي ڪا شيء نه ملي ته چئو مڙئي اوٽ ڏبي آ نه اوٽ ابا مڙئي اوٽ ڏيون. مولوين کي پريشان ڪيائون پر مولوي به پريشان ٿيڻ وارا ڪونهن. الله جو قسم. انشاء الله ڪلهه به مدارس جو دفاع ڪيو هو، مساجد جو دفاع ڪيو هو، اڄ به مدارس مساجد جو دفاع ڪيون ٿا، جيسيتائين جسم ۾ جان آ، رت جو آخري قطرو موجود آ، مدارس ۽ مساجد جو دفاع ڪندا رهنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ ها ۽ ٻيو توهان به اچو هن جماعت جو حصو بڻجو. رڪنيت سازي جي مهم هلي ٿي باقي ٻه ڏينهن تقريبن بچيا آهن. جن پرچي ڀري آ الحمدلله هيء اها جماعت آ جنهن لاء. حضرت ٻير وارن فرمايو، سائين عبدالڪريم قريشي رحمة الله عليه ٺيڙهيء ۾ پروگرام هو، سائين جن جماعت جي رڪنيت سازي جي پرچي ڀري، فارم ڀري، سائين جن فرمايو، جيڪڏهن قيامت جي ڏهاڙي مان عبدالڪريم کان منهنجي رب پڇيو، عبدالڪريم! ڪهڙو عمل کڻي آيو آن؟ مان رب جي بارگاهه ۾ عرض ڪندم، منهنجا رب! ٻيو ڪو عمل ته ڪونهي، ٻي ڪا نيڪي ته ڪونهي. الله اڪبر! منهنجا رب! حق سچ واري جماعت جمعيت علماء اسلام جي هيء پرچي ڀري آيو آهان، ان جو ڪارڪن آهان. سائين ٻير وارن فرمايو، مون کي الله جي رحمت ۾ يقين آ، ان پرچي جي ڪري ڪائنات جو رب مان عبدالڪريم جي مغفرت ڪري ڇڏيندو. هيء مذاق ناهي جماعت. توهان به هن جماعت جا رڪن بڻجو، جن پرچيون ڀريون آهن الحمدلله، جن نه ڀريون آهن رهيل آهن، اڃا ٻه ڏينهن آهن. هن جماعت جي رڪنيت سازي ڀريو، الله تبارڪ وتعالي توهان سان سڀني کي قرآن پاڪ پڙهڻ، قرآن پاڪ سمجهڻ ۽ قرآن پاڪ جي حڪمن جي مطابق پنهنجي زندگي گذارڻ جي توفيق نصيب فرمائي. مان جيڪو چيم الله تبارڪ وتعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي، ملاقات باقي، وآخر دعوانا ان الحمدلله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا الله اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما صغيره ڪبيره گناهه معاف فرما ظاهري مخفي گناهه معاف فرما يا الله اسان جي حال تي رحم فرما اسان جي ابي امڙ جي حال تي رحم فرما اسان جي ڀائرن ڀينرن جي حال تي رحم فرما اسان جي گهر وارين ٻچن ٻارن جي حال تي رحم فرما يا الله اسان سڀني کي صراط مستقيم تي زندگي گذارڻ جي توفيق نصيب فرما يا الله اسان سڀني کي پنجن وقتن جو نمازي بڻاء يا الله نماز باجماعت نصيب فرما يا الله صبح جي پهرن ۾ شام جي پهرن ۾ قرآن پاڪ جي تلاوت نصيب فرما يا الله حرمين شريفين جي حفاظت فرما مسجد اقصيٰ بيت المقدس جي حفاظت فرما يا الله فلسطين جي مجاهدن جي مدد فرما يا الله فلسطين جي مجاهدن جي مدد فرما. يا الله فلسطين جي مجاهدن جي مدد فرما. يا الله يهود و هنود کي تباهه ۽ برباد فرما. اسرائيل جي مٿان پنهنجو قهر ۽ غضب نازل فرما. يا الله انهن کي نيست ۽ نابود فرما. يا الله پوري دنيا جي اندر جاتي جاتي مظلوم مسلمانن تي ظلم ٿي رهيو آ اتي اتي مظلوم مسلمانن جي مدد فرما. يا الله مدارس ۽ مساجد جي حفاظت فرما. علماء ۽ طلباء جي حفاظت فرما. يا الله هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن سڀني جي حلال روزي ۾ برڪت نصيب فرما. اسان سڀني کي حرام خوري کان بچاء. ضلالت ۽ گمراهي کان بچاء. يا الله سائين جيڪا تنهنجا ٻانها ۽ ٻانهيون بيمار هن سڀني کي شفاء ڪامله عاجله مستمره عطا فرما. درد مندن جي دردن کي دور فرما. پريشان حال ٻانهن جي پريشانين کي دور فرما. منهنجا ڪريم مولا هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن انهن جا جيڪي مٽ مائٽ عزيز قريب رشتيدار هن فاني جهان کي ڇڏي ويا هن يا الله سڀني جي مغفرت فرما. سڀني کي ڪروٽ ڪروٽ جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرما. يا الله اسان سڀني کي آخرت جو فڪر ۽ تياري نصيب فرما. اسان سڀني کي ڪلمي جي زندگي ۽ ڪلمي تي موت عطا فرما. ايمان جي زندگي ۽ ايمان تي موت عطا فرما. قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب مديني جي مير آمنه جي لال جي شفاعت نصيب فرما. يا الله سائين جن جي رحمت وارن هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرما. يا الله اسان جي خالي هٿن کي پنهنجي نور سان منور فرما، اسان جي خالي جهولي کي پنهنجي رحمت سان منور فرما. يا الله جن ساٿين محنت ڪئي هن پروگرام کي سجايو، جن تنهنجن ٻانهن تعاون ڪيو، سڀني جي محنتن کي قبول فرما. يا الله جيڪا جيڪا تنهنجا ٻانها جهڙي وقت به قرآن ٻڌڻ جي نيت سان هن پروگرام ۾ آيا، سڀني جي حاضري کي قبول فرما. يا الله جڏهن جهان کي ڇڏڻ جو وقت هجي، مٽن مائٽن کان موڪلائڻ جو وقت هجي، ٻچن کي يتيم ڪرڻ جو وقت هجي، گهر واري کي بيوه ڪرڻ جو وقت هجي، يا الله قبر ۾ سمهڻ جو وقت هجي، يا الله تنهنجي بارگاهه ۾ حاضري جو وقت هجي، اسان ننڍن وڏن، جوانن پوڙهن، منهنجن امڙين ڀينرين ۽ نياڻين سڀني جي زبانن تي ڪلمو هجي، يا الله سڀني جو خاتمو بالخير هجي يا الله سڀني جي زبانن تي ڪلمو هجي لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.